البداية وين يعني وين جت؟ يعني طبعا كنا بالكلية وغير الكلية نمر بحالات حب او حالات اعجاب او حالات تخيل. إيه، فصار يعني بالفترة بالاول جامعه يعني تخيلت او اوهمت نفسي انه انا كنت احب فتاة واغرقت بهذا الشيء وبديت اكتب. الفتاة موجودة يعني؟ موجوده. وبهم اشتريت قلم ودفتر وبديت اكتب، طبعا شعر فصيح بالبداية كان. وهاي الخواطر وقاعد جوا شجرة واتخيل نفسي نزار قباني وهذا. بعدين اتضح ان اصلا هي الفتاة انا هذا خالقه، يعني انا هذا الشيء انا خالقه لنفسي، ما موجود هيك شيء. البنية موجودة. موجودة. المشاعر عندك اتجاهها قوية، بس هي ان البنية اصلا مو يمك. مو يمي، يعني حتى كانت اذا تضحك وياي مو قصدها تضحك وياي، لان هي زميلتي. بعد فاتضح الموضوع ان هي اصلا تحب صديقي. اي، وكتبت قصيدة. حبيبة صديقك. إيه. ما صاير قدامك فد مرة؟ لا، لا، بينك لا، وبينها؟ لا، لا. العفو، بينه هو وهي؟ لا، ما كنت منتبه، بعدين اكتشفت الموضوع وكتبت قصيده. القصيدة كانت جيده. فبديت اكتب شعر، وبعدين تغيرت المراحل، بديت الوعي يتطور. انا واحد من الناس شاهد على هاي المرحلة إيه، بكتابة القصيدة. إيه. طبعا القصيدة ما قاريها ابد، يعني قاريها مرة واحدة وانت كنت موجود. ذاك اتذكر. طبعا. إيه. وهاي القصيدة يمكن هاي المرة الثانية راح اقرا القصيده. لكن هي اخذت انتشار واسع من ذاك الوقت لهذا الوقت. طبعا هي القصيدة قديمة جدا، اتمنى اكون حافظها هاي اولا، واتمنى انه ما تخدش مسامعكم، لان تعرف انت القديم جدا يعني يكون بي يعني اقل خبره. فهي قصيدة تقول: من ربيع عيون خرسه، من ربيع دموع وكحه، من ربيع ظنون تشنقني الصبح بين الدروب، من ربيع حروف عمية الشاعر على الماك عمره، الشاعر برقة حديثه بلا سبب يطفى ويذوب. مر ستر دموع عيني، دموعي تمشي على الخدود بلا ثوب، مر بي نجوم تبكي وديرة مستاحش ضواها، ونهر طعناته بجروفه ويبدي ونه من الغروب وللغروب. مر بي سنين صغري الضاعت بديرة عيونك، والبقى من سنين عمري تراب منثورة على كفك وانت طشين على قاع الماجدح بيها حنين. الله. مر بي وخلى رسمك بالخيال الفكر شاعر، صورة من طعم العسل واشربها يوميا الصبح ويا الونين. الله الله. مر بي سنين عمر بلا يطولك مو سنين، مر بي العين مشتاقة دلالك والدمع مل الركود، يريد يطفح موج شوق وياخذ العمر بسفينة. اي وين رحتي؟ اخذ دينك عاد مني، اخذ روحي، ليش روحي بلا سبب يمي رهينة؟ الله الله. مر بي طيور بيضة ونورس يطوف على ديرتنا الحزينة، الشوارع دمع نثية او تنشغ شفاف المدينة، مر بي واخذ روحي ببين دمعك، نهر مدينة على خدك، عاف روحه وتيه جروفه وطريقه. الله. مر بي انسان فاشل قضى عمره يحب خيالك وانت محبوبة صديقه. الله. مر بي انسان فاشل رسم حبك على الخيال وضاع ما بين الوهم بين الحقيقة. مر بي الصبح يبكي بلا يشوفك، مر بي العصر خانقته بجفوفك. الله. مر بي الليل صافن خال خده على الغروب وينتظر حلة زلوفك. الله. وانت يا توأم حياتي يلا غازلها بجسارة، ويلا انت شوية من خجل العذارة، وحط راسك بالسراب بلكي تشوفين واحد فاك النقل وعباه. الله. بلكي تشوفين قلب المندفن جوا التراب. مر بي العمر خلص، مر بس لحظة على بختك، مر أول عشق كذاب على روحي، ومر أول ضحكة كذابة على وجهي، ومر أول نسمة كذابة على صدري، وفرح قلبي اللي يتمتى سنين صدق، فرح روحي بآخر سنين العمر، خليني أمشي على القبر فرحان بعد. فرحان بعد. الله يسلمك. الله. الله يسلمك.